مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ مروچی ما گپ ءُ تران کنگا ایں، ڈمپرز اور ٹینکرز کہ استاں، آہانی تیز رفتاری ءِ سببا یا ڈرائیورانی نااہلی ءِ سببا یا آہانی بے قابو بوگ ءِ سببا ویل واقعہ پیش آگاں۔ گوستگیں بازیں روچانی درمیان ءَ ما گندیں کہ بازیں مردمے ڈمپر اور ٹینکر ءِ زدا اتکگ ءُ بیران بوتگ ءُ بازیں ٹپی بوتگ۔ جنوری ءَ بگر تا روچ مروچی 2025 ءَ رواں سال ءَ 100 ءَ گیش مردم بیران ءُ 900 ٹپی بوتگ۔ تو ٹرانسپورٹر کہ استیں وتی کہ احتجاج کناں، ہڑتال کناں، تو آ ہم حکومت ءَ پریشرائز کناں، بلے ہما مردم کہ آنی مردم بیران باں، ظاہریں مشتعل باں، گاڑیاں سوچاں یا ہیوی ٹریفک ٹرانسپورٹ کہ استاں آہاناں سوچاں۔ بلے دومی نیمگا ٹرانسپورٹر کہ استیں، آ اے یقین دہانی نہ کناں کہ آ وتی ڈرائیوراں چون گر ءُ دار کت کناں۔ تو ہما ڈرائیور سجیں روچا ما گندیں کہ کار کناں، پدا شپا وھدے کہ آ سڑکانی سرا کاہاں، سجیں شپا کار کناں، روچا سڑکانی سرا کاہاں، تو آ ویل ءُ واقعہانی سبب جوڑ باں۔ تو ما کوشش کتا لیاقت محسود کہ آ یک سینئر ٹرانسپورٹرے، ڈمپر اینڈ ٹینکر ایسوسی ایشن ءِ سینئر رہنما ءَ، آئی ءِ لائن ءَ بزوریں تو آ وتی موقف ءِ دیگ ءَ تیار نہ آں۔ ہمے وڑا اے دگہ ٹرانسپورٹرانی ما کوشش کتا کہ آ بیاہاں، آنی گوما گپ ءُ تران بیت تو چے بنیادی وجہ کہ ڈمپر وھدے کہ شہر ءَ داخل باں یا حادثات پیش کایاں تو مھلوک مشتعل بیت تو ظاہری گپے کہ آ سوچی۔ بلے دومی نیمگا ما گندیں کہ مروچی آ شرجیل میمن صاحب ءَ گوں ملاقات کتا، چے گپ ءُ تران بوتاں درمیان ءَ ہچ وڑیں قانون سازی نہیں، صرف آ گوں پریس کانفرنس کنگ بی۔ ءُ دومی نیمگا ڈمپرز ایسوسی ایشن، آئل ٹینکر اینڈ ڈمپر ایسوسی ایشن ہم گوشتا کہ اے مارا گوں موٹر سائیکل یا اے دگہ ٹریفک ءَ ہچ وڑیں دشمنی نہیں، اگاں ہچ ہرچ حادثہ پیش کئے تو آنی خلاف ءَ کاروائی کنگ بی ءُ پوریں سیکٹر کہ استیں بند کنگ مہ بی۔ تو مروچیگیں ما مراگش ءَ کوشش کتگ کہ ٹرانسپورٹر خاص طور پر لیاقت محسود کہ استیں بیئتیں، آئی ءَ گوں گپ ءُ تران بہ بی تو آہانی چے موقف ایں یا کسے کہ استیں گاڑیاں سوچی یا مشتعل مردم درکاں دگانی سرا تو آ گاڑیاں سوچاں تو آہانی گوں چے وڑیں ویل واقعہ پیش کئے۔ تو اے ویل واقعہ کہ استاں اشانی توکا ہچ وڑیں کمی آہگا نہ ایں۔ گوستگیں بازیں روچاں ما گندیں کہ ٹرانسپورٹر ہم وھدے کہ آنی گاڑی سوچگ باں احتجاج کناں، مردم بے گناہ آنی غیر ذمہ داری سببا ڈرائیورانی آ وھدے کہ بیران باں تو ظاہریں آ ہم اگاں ڈرائیورانی دستا کہ تو ڈرائیور تشدد کنگ بی یا گاڑی ڈرائیور یل دنت تچی تو گاڑی ہم سوچگ بی۔ تو ہر وھدا اے وڑیں عملے کہ بی تو آئی رد عمل الما دیما کئے۔ تو ٹرانسپورٹرانی گوشگ سندھ حکومت اور گورنر سندھ نیمگا بیانات دیگ بی اور ٹینکر کہ استیں آ وتی کارا کنگا۔ دومی نیمگا آفاق احمد کہ آ ایم کیو ایم حقیقی ءِ سربراہ انت تو آئی ءَ یک اسٹیٹمنٹ پریس کانفرنس ءِ دوران ءَ داتگ، بلے آ گرفتار کنگ بوت، آئی خلاف ءَ کاروائی برجاہ ایں، آ اے وھد ءَ جیل ءَ انت۔ تو آئی ءِ اسٹیٹمنٹ ہمیش کہ اگاں ہما ایسوسی ایشن یا مالکان کہ استاں یا حکومت آہاں کنٹرول کت نہ کت تو ظاہر ہے عوام در کیت ایں، آ وتی جان ءِ رکھینگ ءِ حوالہ یا آنی مردم ٹینکر ءُ ڈمپر ءِ زدا پیدا کنت تو آ یک گامگیجی زوراں۔ تو چرشی ءَ پد ما دیستگ کہ شہر ءِ توکا چیزے ٹینکر ءُ ڈمپر ءَ سوچگ بوتگ اتنت، تو ایشی مقدمہ آفاق احمد ءِ خلاف ءَ درج کنگ ءُ آئی ادا گرفتاریں اور آئی خلاف ءَ مقدمہ چلگا ایں۔ تو ٹرانسپورٹراں چے وڑا حکومت کہ استیں قائل ءُ کڈن کت کن کہ آ اے وڑیں غیر ذمہ داری مکناں، بلکیں آ ذمہ داری ءِ گوما شہر ءِ تھا ٹریفک ءَ بچلائیناں تاکہ عام مھلوک ایشی ءِ زدا میت ءُ بیران مہ بی۔ تو مروچی ہم ما گندگائیں کہ ٹرانسپورٹر کہ استیں، آ صرف بیانات دیاں، آ حکومت ءَ پریشرائز کنگ ءِ کوشش کناں، بلے آ نیاں وتی موقف ءَ دیگ ءِ کوشش ءَ نہ کناں۔ تو دومی نیمگا وھدے کہ ٹینکر یا ڈمپر یا دگہ گاڑی سوچگ بوتگ اتنت تو ملیر ءِ دمگا ءُ دومی نیمگا ناردرن بائی پاس ءَ ما دیستگ کہ ٹرانسپورٹراں دگ بند کتگ اتاں ءُ آہاں زہرشانی درشان کتگ۔ تو عام مردم کہ استیں زہرشانی کن ٹینکراں سوچی تو آنی مردم ٹینکر ءِ زدا کاں حادثہ ءِ سبب جوڑ باں۔ دومی نیمگا ٹینکر ءِ مافیا کہ استیں، خاص طور پر اے ایسوسی ایشن کہ استیں، اے پرچا سرکار ءَ کہ استیں پریشرائز کنت؟ مزنیں سوالے۔ اے سوال ءِ جواب ءَ ہما ٹرانسپورٹر دات کناں کہ مروچی آ ملاقات کتگ حکومتی حکام ءَ گوں، بلے آ وتی موقف ءَ ہچ وڑا دیگا نہ۔ امید ءَ کہ مارا شما تو پاس خلاص بوتوں، الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹے۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔